واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين علينا، ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشر. بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد الأبد أمين. بخريسوس يسوس بنشويس اختيت سامحوني اختيت حل شليم سمويريني باسي كيتو بنيرماتي سو مارن شبه موتن تدفن فريفل بس نليف نايتف نوتف يوتب بن شويس او بن نوت يو بن سوتير سو او اسفي خريستوس جي افرس كفازي نيغو مفر ويسي نير نفر هيرون اف شبتي نير نفتي اسو اير نفتي تو تين افن تن شريطا اي او نو ثاي انتوف اون مارن تيور اف هبوس انتف اري هيرون خم فاي هو اوه فاي نمني اوتير انتبن اون خين هرين نوين انجبي بانتو كراتو او رب شوي سبن نوتي O Master Lord, God the Pantocrator, the Father of our Lord, God and Savior, Jesus Christ, we thank you for everything concerning everything and in everything. For you have covered us, helped us, guarded us, accepted us to yourself, spared us, supported us, and have brought us to this hour. And forgive us our sins. For have mercy. من أجل هذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر امنحنا أن نكمل هذا اليوم المقدس كل أيام حياتنا بكل سلام مع خوفك كل حسد كل تجربة كل فعل الشيطان مؤامرة الناس الأشرار قيام الأعداء الخفيين والظاهرين انزح عنا وعن ساري شعبك وعن هذه الكنيسة المقدسة وعن مواضعك المقدسة هذه أما الصالحات والنافعات فارزقنا إياها لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس على الحياة والعقارب وعلى كل قوات العدو شيرين بدنا مايت واف آنون فان إلى سن خرست تين وصاي أرض بنوتين أليتنوس Ti parte
Christus etos in synonym et motivi logos serene. The Pantocrator, the Father of our Lord God and Savior, Jesus Christ. We ask and entreat your goodness, O lover of mankind. Remember, O Lord, the souls of your servants who have fallen asleep, our fathers and our brethren. For the faith of Christ, since the beginning, our holy fathers, the archpriests, our fathers, the bishops, and fathers, the hegumens, our fathers, the priests, our brethren, the deacons, our fathers, the monks, and our fathers, the laymen, and for the full of repose of Christians, that Christ our God may repose all their souls in the paradise of joy, and we too accord mercy unto us and forgive us our sins. Lord, have mercy. Graciously, O Lord, repose their souls in the bosom of our holy fathers, Abraham, Isaac, and Jacob. Sustain them in a green pasture beside still waters in the paradise of joy, the place out of which grief, sorrow, and groaning have fled away in the light of your saints. Raise up their bodies also on the day which you have appointed according to true promises which are without lie. Grant them the good things of your promises, that which an eye has not seen, nor ear heard, neither have come upon the heart of man, the things which you, O God, have prepared for those who love your holy name. For there is no death for your servants, but a departure, even if any negligence or heedlessness has overtaken them, as men since they were clothed in flesh and dwelt in the
اسود فأنت كصالح ومحب البشر اللهم تفضل يا رب أنفس عبيدك المسيحيين الأرثوذكسيين الذين في المسكونة كلها من مشارق الشمس إلى مغاربها ومن الشمال إلى الجنوب كل واحد باسمه وكل واحدة باسمها يا رب نيحهم واغفر لهم فإنه ليس أحد طاهر من دنس ولو كانت حياته يوما واحدا على الأرض أما هم يا رب الذين أخذت نفوسهم فنيحهم وليستحقوا ملكوت السماوات أما نحن كلنا فهب لنا كمالنا المسيحي الذي يرضيك أمامك وأعطيهم وإيانا نصيبا وميراثا معك فالقديس يا رب ارحم graciously accord O Lord keep us this day blessed be our Lord God our Father and see you blessed and glorified be your name forever amen but your mercy O Lord your power and support is all upon you for the eyes of every man and all you forgive and the food and receive hear us O God our Savior the hope of all the regions of the earth and you O Lord thus the Savior's generation forever amen Blessed be O Lord, teach me your statutes. Blessed be O Lord, make me understand your commandments. Blessed be O Lord, the Lamb of the righteousness. Your mercy, O Lord, endures forever. Despise not, O Lord, the works of your hands, but my direction from generation to generation. And ask the Lord to have mercy on me. Heal my soul, for I have sinned against you. Lord, I have one unto you. Save me and teach me to do your will. For you are my God, who gives a fountain of life. And your light shows your light. Let your mercy go unto those who know you, and your heart shall find my heart. To you belongs blessing, to you belongs praise, to you belongs glory, O Father, Son, and Holy Spirit, existing from the beginning, now and forever and ever. Amen. This is a good thing, so Lord, and sing praise unto your name, Most High, to show forth your mercy every morning and your righteousness every night. Holy God, Holy Mighty, Holy Immortal. Holy God, Holy God, crucified for us, have mercy upon us. Holy God, Holy Mighty, Holy Immortal. Holy Spirit, have mercy upon us. Holy Spirit, have mercy on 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 us. Holy بخريسوس إيسوس بنشو إسمين الليلويا شيرين إتنتو إثمان إتو إمبرسن سنسين وفينتو مصنات سنبان بخريسوس شيري تسمي سنان إمبرتو بخريسوس بنوتي تي بارثينو سيسوا تي بارثينو سماري أنتي توتو كوسوا بنفاتي بنوتومي Cherene uti barthenos ti uru emineli itini she repsho sho ente bengenos ari. Son sele Mariam khinni fi uwet saib shoysa uwin alim bismineri teslobim mozeri yegun As David has said in the book of Psalms the Queen Surah Your right hand O King Solomon moti eros khin bigoyen teni Gojita sonio ota ejbiri tabulis in Jerusalem. For he has given us symbol of earth in many high names saying, Come out of your garden, O
choicest aroma. Sherene oti barthenos sioro emi nerithini Sherep shoshon te bengenos arekvonan menoi. We ask you to remember us, O our faithful advocate, before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. Cheshven arshi angelos se oerato verem nosem bem som biban tokaratorem shem shem misterionetiri. Michael is the first, Gabriel is the second, Raphael is the third, a symbol of the Trinity. Sorim sedakim saratim nimananim maineshim. The cherubim and the seraphim, the thrones of the minions and powers, the four incorporeal creatures carrying the throne of God. Deftoim ebres viteros chentich krisin tenishor bemisev hoserof kenomet atmon kevoshevo engo emos. Holy God, hear the sinner's holy. Agios athanatos es moete kekliironome yamare peknainem tekhirini oyem softem bekleos. Holy, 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 O Lord of hosts, heaven and earth are full of your glory and honor. Avshangos em bialin oye sharinani chiyoye oyem hov. Intercede on our behalf, O angelic armies and heavenly orders, that he may forgive us our sins. أنت عظيم في جميع القديسين يا يوحنا المعمدان. You are much more than a prophet, exalted in righteousness. You are the partner of the bridegroom, the Lamb of God. جاءت للنور الحقيقي الذي أتى إلى العالم والذين يؤمنون صار أبناء النور. Intercede on our behalf, forerunner and baptizer John the Baptist, that he may forgive us our sins. Christos ansot ben nefagostolos ete Petros neman edrias Johannes nem Jacobos. Also Philip and Matthew, Bartholomew and Thomas, James the son of Alphaeus, and Simon the Canaanite. Tadeus nem Matthias, Pavlos nem Marcos nem Lucas nem Sebiente ni Mathetis niet of Moshin Saben Sotir. Matthias who was chosen in place of Judas, all of them and the rest followed the Master. Ukhrohu shenafegon hijeneb olem kahitir ovonu saji shabrik senti ikomeni. Pray to the Lord on our behalf, for my lords and fathers, the apostles, send us to the disciples, that he may forgive us our sins. Be apostolos, O be evangelistis, be meterechani, emkavente, be monogenis en noti. You have come and enlightened us through your gospel, and taught us the Father, and the Son, and the Holy Spirit. Akentene volchen epkaki, echone bioin, emmiaktemon, bioikente, ebon, ketafi, besite volchen edve. All the tribes of the earth were blessed through you, and your words have reached the ends of the world. Shenakubi martiro, sherebi evangelisti, sherebi apostolos, salamarkos, bitheoremos. Pray to the Lord on our behalf, O beholder of God, the evangelist, Mark the apostle, that he may forgive us our sins.
Pangun koi bon jeviet oam Georgios erebesh ven oron anomos efti haber of emini. They could not change his mind, nor his upright faith, nor his great love for Christ the King. Son in Nim David Jafkoti Ranjani Ethnostir Allah and Evran Isos Bano Taichim Bachim Epshishnimo. For great is your honor, O my Lord Prince, for sure Christ rejoices in you. In the heavenly Jerusalem, Shere Nakobi Martiros, Shere Pishoy Gengeneo, Shere Bi Athloforos, Bashoy Sebor Gargios. Pray to the Lord on our behalf, O Oshrago, bearer martyr, my Lord, Prince George, that he may forgive us our sins. أشرق هذا العذراء القديسة بربرا عروسة المسيح She of the Trinity and disdain her father the lawless man who cut her head with his hand افرحي أيتها العروس الحقيقية التي صارت هيكلا للروح القدس منذ طفوليتها For you became a daughter of the heavenly father And you became a daughter of Mary the Virgin. نكرم بك بابتهاج يا عروس المسيح آيات القديسة الحقيقية بربرا والقديسة يوليانا. Pray to the Lord on our behalf, O brides of Christ, Barbara and Juliana, that he may forgive us our sins. فلنجتمع يا أحبائي لنكرم بسرور هذا الرجل الصديق أبانا القديس أنبا توماس. It was for your humbleness and your angelic life you became a great lamb. In the mountain of Shemshif and Achim. صرت كوكبا منيرا على الأرض أيها الطوبى والطاهر سيد الأب أنبا توماس. And you subdued your body with many ascetic pains so that you may be blameless in the day of judgment. بخور فضائله أعطى الفرح لأنفسنا مثل العنبر الفائح في الفردوس. You were worthy to sit with Jesus our God to reveal the secrets no man could ever know. أن نور جسدك يودي أجسادنا ونفسك الطاهرة تطلب عن أنفسنا. Pray to the Lord on our behalf, our holy and righteous Father, Saint Thomas the Hermit, that he may forgive us our sins. يا بنا القديس أنبا شنودا لأنك صرت رسولا ونبيا معا You have set for us a law of perfect virtues and kept our risen commandments in the gospel. وسالكون فيها يحرسهم الله ملائكته ترافقهم إلى أورشليم السمائية. The incense of his virtues delighted our souls like the blossomed aroma in the paradise. بالحقيقة ارتفعت جدا في وسط مجمع آبائنا الأرثوذكسيين في مدينة أفسوس. You embarrass Nestorius, the impious patriarch, and you have confessed the good confession. وحدانية الجوار الثالوث المح المساوي الأب والابن والروح القدس ثلاث أقانيم في إله واحد. And you heard the loud voice from heaven saying, توبك أيها البرم بشنود رئيس المتوحدين لأنك تكلمت مع المسيح مثل موسى وضع الناموس. Ben soir somse on khine machu si sorakin khito tshus nefterin tito kos to barthenos sin se unive ask of him who you have borne our good savior to take away our troubles and grant us his peace shirini oti barthenos ti uru emin alithini shirif shushun te ben genosari Bonan Emmanuel. We ask you to remember us, O our faithful advocate, before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. Saint Chrysostom, if we exalt you, the mother of the true light, we glorify you, the saints of the cross, for you have for unto the Savior
you came to save our souls. Glory to be you, our Master, our the Christ, the Christ, the Apostle, the Crown of the Martyrs, the Right Righteousness. We proclaim the Holy Trinity. Lord, have mercy, Lord, have mercy, Lord, bless them. Do we believe in one God, God the Father, the Bantu Creator, who created heaven and earth and all things seen and unseen? We believe in one Lord Jesus Christ, the only God, Son of God, begotten of the Father, before all ages, light of light, true God, full of God, and created the presence of the Father. All things were made, who for us, man, for our salvation, came down from heaven as incarnate of the Holy Spirit, and the Virgin Mary became man, who was crucified for us under the cross, by the suffering and burial, and the death of the Holy Spirit, ascended to the heavens, and said to the Holy Spirit, yes, we believe in the Holy Spirit, glory to you. غضبك عنا وافتقدنا بخلاصك واغفر لنا خطايانا Yeah.
حسن يبور عليك طب نمعتو عقيو صاب مين يظل خن بعيد ترفتن عاسمو ابكران بشو يسم بيبتر Remembered your name and I was comforted. O King of the ages and God of all Christos ben noti bi alithinos vi etaved ve ben soti aver somatikos. He was incarnate of the Holy Spirit and of Mary the Benevinim benoge geterfe orashinim nemoteli lepter Let us worship him and sing to his mother Mary the beautiful dove Ohente no she volchen o esmi enterin jesherene Maria ma benim enoim Salvation of our Father Adam, hail to you, Mary, the Mother of the Refuge. Hail to you, Mary, the rejoicing of Eve. Hail to you, Mary, the joy of all generations. Sherene Maria, Virgin of El Beth Mi. Sherene Maria, Tipartenos and of me. Sherene Maria, Nohem and Noe. Sherene Maria, Tiantor Ben Simne. Hail to you, Mary, the grace of Abraham. Hail to you, Mary, the unfading crown. Hail to you, Mary, the redemption of Saint Isaac. Hail to you, Mary, the Hail to you, Mary, the preaching of Moses. Hail to you, Mary, the mother of the Master. Hail to you, Mary, the honor of Samuel. Hail to you, Mary, the pride of Israel. Sherene Maria, Father on the earth with me. Sherene Maria, beyond in Anami. Sherene Maria, Maven Bimeneri. Sherene Maria, Chirin Urodavim. Hail to you, Mary, the friend of Solomon. Hail to you, Mary, the exaltation of the righteous. Hail to you, Mary, the redemption of Isaiah. Hail to you, Mary, the healing of Jeremiah. To you, Mary, the Mother of God. Hail to you, Mary, the Mother of Jesus Christ. Hail to you, Mary, the beautiful dove. Hail to you, Mary, the Mother of the Son of God. Exalted more than the rod of Aaron, O full of grace, what is the rod but
symbol of her virginity. I entreat you, O Mother of God, keep the gates of the church open to the faithful. Let us ask her to intercede for us before her beloved, that he may forgive us. دعيتي يا مريم العذراء الزهرة المقدسة التي للبخور. From the roots of the patriarchs and the prophets. Rejoice, O Theotokos, Mary.
Maria, Kisher, Omni, et Nesto, Omnina, Esto, Enne, Vini, Tiro, Oma, Ome, Vole, Nisastiro. Apostles.
السلام لك يا مريم يا أم الله القدوس، السلام لك يا السلام لك يا مريم يا أبو عهد النعمة، السلام لك يا مريم يا سمر لذيذة طعمة. Hail to you, O Mary, the bliss in paradise. Hail to you, O Mary, who carry uncircumcised. Hail to you, O Mary, the friend of Solomon. Hail to you, O Mary, the cure of the troubled man. السلام لك يا مريم يا ذات البتولية، السلام لك يا مريم يا رجاء المسيحية. السلام لك يا مريم يا زرع طاهر مبروك، السلام لك يا مريم يا سالم من الشرور. Hail to you, O Mary, the intercessor of believers. Hail to you, O Mary, the righteousness for sinners. Hail to you, O Mary, the light in the wilderness. Hail to you, O Mary, the pure and the virtuous. السلام لك يا مريم يا دار بأجل الأبياء، السلام لك يا مريم روسى للديان. السلام لك يا مريم يا غالية وثمينة، السلام لك يا مريم يا فاطمة وأمينة. Hail to you, O Mary, the mighty one in war. Hail to you, O Mary, the rare treasure of the Lord. Hail to you, O Mary, the tablet of the new covenant. Hail to you, O Mary, the helper of those in want. Salamu alayki ya Maryam, ya nasl tahir maghbut. Salamu يا مريم يا هيكل نقي مضبوط، السلام يا مريم يا والدة الليلة. سلام لك يا مريم يا لائق له طولة. Hail to you, Mary, the stone of precious Christ. Hail to you, Mary, the mother of the paradise. يا مريم يا يمامة جليلة تصيح لنا سر معظم صوتها تهج وفريح. السلام لك يا كرمة انقذها فأحمر راسية فوع الحكمة وفهم عالي معظم. Hail to the hidden infants
so before the beginning of time, containing the light of life in the Father's bosom at all times. Held to hidden treasure, carrying all mysteries, through you the promise was fulfilled to all those forefathers. As-salamu laki ya mazalik abil aba Ibrahim, hikmaka fi awdari, ahtar fi لفهيم السلام لينبوع إصحى مروي الذرع مثمر السلام لفجر مشرق أشرق في عالم مخفر To the joy of Jacob all of the lands in Judah come from all people through her their sons removed Hail to the famous field with a Nazareth in its midst. Joseph found it so pure, surpassing all treasures. يا حق لنقي مبرور وفي وسط خالق لا يرى سيار المشكوك مبرور له العظمة قدرة السلام لسفينة نوح والنجمة البدرية اشراقت فجر يلوح نور الكل بارية has planted, its planting was watered through the Holy Spirit. Hail to the created one, whose creator is in her womb. By his hand she was made, and of her he was born. طوباك يا من سرك متعالي عجيب ورهيب احفر عقلي امرك بل وعالي لنجيب مبهج نورك في ضيايودي على اهل الظلمه عبدك ابليس سيرون اهل النقمه Therefore, woe to me, life passed by, not received the vine dresser's deliverers, but no wage did I receive. Winter and summer have passed, I did not attain salvation. The time of reading is come, I am now found my يا رجاء من خاب رجاء أمي وعرش وعذراء وابنك أترجى لا يحسن من اليسرى تأخرت في متجر فخبت مني تجرى جيت في الحادي عشر راجي قبض الأجرى Desire you on judgment day to hear with your power The time of departure is near in the bitter hour Help me, I am in bondage O virgin, I belong to your goodness Crown me with victory Grant me tomorrow's wages كفت المسيحيين أجمع يكونوا في سلام والشفاعة الطالبين يا شفيع في الأنام تفسير اسمك في أفواه كل مين قال كل يقولون يا إله العظمة مريم أعيننا أجمعين Hey!
القديسة العذراء Our God, who set you in charge of the glory of our souls, many proofs and others will have that have not seen them, and to hear the same cheer and have not healed them. That blessed are we for this and therefore they hear. May we bless you and talk according to the gospel through the prayers of your son. Pray for the holy gospel. اذكر ايضا يا سيدنا كل الذين امرونا وصلنا نذكرهم في سؤالات موت البطن التي نرفع اليك يا رب الهنا الذين سبقوا فرقدوا يا رب نياحهم مرضى شعبك اشفيهم لانك انت ورجاءنا كلنا خلاصنا كلنا حياتنا كلنا شفانا كلنا
وقيامتنا كلنا. Στασίτε μετά ο Θεός μεν το Αγίο Ευαγγέλιο. Κύριε φιλοξενή του κατά μέθειον αγίον Ευαγγέλιον του ανάγνωσμα. خوف أمام الله نسمع الإنجيل المقدس. فصل بشارة الإنجيل لمعلمنا ماري متى البشير بركاته. مزامير أبينا داود النبي بركاته. اعلموا ان الرب قد جعل قدوسه عجبان. الرب يستجيب لي اذا ما صرخت اليه. Lord, lift up the light of your countenance upon us. You have put gladness in my heart. Is he who comes in the name of the Lord, our Lord, God, Savior, and King of us all, Jesus Christ, Son of the living God, to whom is glory forever. ذلك الوقت أجاب يسوع وقال أشكرك أيها الآب رب السماء والأرض لأنك أخفيت هذه عن الحكماء والفهماء وأعلنتها للأطفال. نعم أيها الآب لأن هذه المسرة التي صارت أمامك. كل شيء قد دفع إلي من أبي وليس أحد يعرف الإبن إلا الآب ولا أحد يعرف الآب إلا الإبن ومن أراد الإبن أن يعلن له. Come to me, all you who labor and are heavy laden, and I will give you rest. Take my yoke upon you and learn from me, for I am gentle and lowly in heart, and you will find rest for your souls. For my yoke is easy and my burden is glory be to God forever.
يباركنا النهاردة أبونا الحبيب أبونا رفائيل عزمي كاهن كنيسة الملاك رفائيل بأولبريدج، وأبونا أساساً من شيوخ كهنة اسكندرية، من مؤسسي منطقة العجمي كنيسة العجمي في اسكندرية. ولسه كان أبونا بيحكي لي اسم الصريب، أنا بحسب أبونا بانا كنيسة، أبونا باني 9 كنائس في العجمي. فأبونا الشيخ وربنا اداله بركة في منطقة العجمي في اسكندرية، بنى كنائس كتيرة وعمر كنائس كتيرة، وبيعمر هنا في نيوجيرسي في كنيسة أولبريدج اسم الصليب. بيحكي لي لسه مشاريع عملاقة وشغل جميل قوي. ربنا يدينا أذن نسمع ونتعلم على فم أبونا. بسم الله والابن والروح القدس الواحد أمين. تحيا نعمته وبركته من الآن أبد أمين. أشكر أبونا المحبوب أبونا جون. أبونا جون يعني كاهن ابن كاهن زي ما قلنا قبل كده، أبو أبونا إسحاق أبونا كلنا، وكلنا تعلمنا منه واستفدنا منه، وبركة كبيرة محبة أبونا أرسانيوس ومحبة أبونا جون. سمحوا لي أجي أخذ بركتكم النهاردة وأتمتع معاكم بنهضة الست العذراء وكنيسة العذراء والأنبا شنودة والأنبا توماس، من الكنائس اللي غالية على قلبي جدا، لأن متهيألي أنا أول كاهن أجي أصلي فيها، كنت منتدب من مصر وأول كاهن أجي يوم ما تأسست، فقعدت فيها أسبوع الألام وعيد القيامة صليته معاكم. هنا يمكن قليلين اللي موجودين من زمان، كان أستاذ جورج وكان عادل وكانت مجموعة من المجموعة قليلة جدا، دلوقتي الناس كلها بتتفرق يعني أول. لكن نشكر ربنا، الكنيسة دي غالية عليها جدا، وكنيسة مبروكة، كنيسة حلوة، ربنا اداكم مكان حلو ومبنى حلو، وربنا يكمل عمله ببركة ست العذراء وصلوات الآباء أبونا أرسانيوس وأبونا جون. النهاردة أبونا كلفني إن أنا أتكلم عن شخصية من الشخصيات الصعبة في الكتاب المقدس، شخصية حلوة وأنا بقالي أسبوع عايش معاها، شخصية صمويل النبي، شخصية مش موجود زيها تاني. عشان كده قبل ما نبتدي نقرأ جزء من الإصحاح الأول من سفر صمويل الأول. بسم الآب والابن والروح القدس واحد أمين. كان رجل من راميتايم صوفيم من جبل أفرام اسمه ألقانا ابن يروحام ابن أليه ابن توحو ابن صوف، هو إفرايمي، وله امرأتان، اسم الواحدة حنة واسم الأخرى فاننة، وكان الفاننة أولاد، وإما حنة فلم يكن لها أولاد. وكان هذا الرجل يصعد من مدينته من سنة إلى سنة ليسجد ويذبح لرب الجنود في شيلو. شيلو ده اللي هي المكان اللي فيه خيمة الاجتماع، كان لسه الهيكل ما اتبناش، لأن الهيكل كان هيتبني إمتى؟ أيام سليمان. وكان هناك ابن عالي علي الكاهن حفني وفنحاس كاهن الرب. ولما كان الوقت وذبح ألقانا أعطى فننة امرأته وجميع بنيها وبناتها أنصبة، وأما حنة فأعطاها نصيب اثنين، لأنه كان يحب حنة، ولكن الرب كان قد أغلق رحمها، وكانت ضرتها تغيظها أيضا غيظا لأجل المراغمة، لأن الرب أغلق رحمها. لإلهنا كل الكرامة والمجد من الآن والأبد أمين. شخصية صمويل النبي من الشخصيات الرائعة في الكتاب المقدس، شخصية مش موجود زيها تاني. وصمويل النبي يعتبر أول أنبياء بني إسرائيل بعد موسى، يعني بعد موسى جي عصر القضاء، وكان آخر قاضي فيهم هو مين؟ صمويل النبي، وكان نبي، يعني يعتبر أول نبي بعد موسى على طول، وبيسموه آخر قضاة شعب إسرائيل، آخر قاضي، لأن هم بعد كده طلبوا إنه إيه؟ إنه يعمل لهم ملك. لأن بعد صمويل على طول جه عصر الملوك من أول شاول وداود وسليمان ورحبعام ويربعام، وابتدت إيه؟ الملوك، عصر الملوك في إسرائيل. وزي ما احنا عارفين اسم صمويل اسم عبري، معناه يا إما اسم الله نيم أوف جاد، أو سمع الله جاد هاز هيرد. وبنشوف موسى كان قبل المسيح ب 1500 سنة، وكان في حوالي 300 سنة عصر القضاء، بعديه يشوع كان 1400، وكان في 300 سنة للقضاء،
يعني صمويل كان سنة حوالي 1100 قبل الميلاد. صمويل كان 1100 قبل الميلاد. وصمويل النبي عاش في أيام مظلمة في تاريخ الأمة الإسرائيلية، أيام كان كلها ظلام، كلها فساد. عارفين لما واحد يطلع في أيام ظلمة كده؟ لكن إحنا عارفين دايما في الكنيسة في وسط الظلمة ربنا يطلع شعاع نور. We must find a ray of light. في وسط كل ظلمة تلاقي ربنا يطلع نور، تلاقي حد ينور من ولاده كده في وسط الظلمة. عشان كده تعالوا نتابع مع بعض قصة صموئيل النبي من خلال قراياتنا لسفر صموئيل الايه الاول. زي ما قلنا اول حاجة نعرفها مين ابو صموئيل، قلنا اسمه القانا، والقانا ده كان رجل من افرايمي، والرجل ده كان ابو صموئيل وكان متجوز اتنين، اتجوز واحدة اسمها حنة، وحنة دي ما كانتش بتخلف، فتجوز واحدة تاني اسمها فننة، وحنة معناها نعمة من ربنا أو جريس، وفننة معناها جوهرة أو جوي. اتجوز فننة عشان يقيم نسل وجاب منها أولاد وبنات، وكان القانا ده متعود كل سنة يطلع يقدم ذبيحة في خيمة الاجتماع في شيلوه، وكان بياخد معاه الاتنين. وفننة كانت دايماً، انتوا عارفين الدرر، يعني كلكم بتشوفوا الأفلام المصري الضراير يأكلوا بعض إزاي، يعني يقول كانت فننة دي بتغيز حنة لأجل لغاية المراغمة. يعني إيه المراغمة؟ عارفين المراغمة دي يعني إيه؟ من عارف يعني المراغمة إيه؟ يعني لغاية الإذلال، يعني كانت بتزلها بتمسح بيها الأرض. ومع ذلك حنة ما فيش سنة قالت لأ ما روحش معاك وما طلعش، دي بتبهدلني، دي بتزلني بأولادها، دي بتعمل، لا كانت برضو بتطلع وتوصل وتروح وتسجد لربنا في شيلوه في خيمة الاجتماع. عشان كده حنة كمان عمرها ما قالت لجوزها القانا ان مراتك التانية بتغزني ولا بتزلني ولا بتعمل، ولا كانت تفتح بقها، كانت تطلع تسجد وتنزل. لكن السنة دي بقى من كتر إذلال فننة الحنة إيه اللي حصل؟ حنة بكت ولم تأكل شيئا، صامت وصلت إلى الرب وهي مرة النفس وبكت بكاء ونظرت نظرا. يبقى عملت إيه؟ صلت إلى الرب وهي مرة النفس. أصعب حاجة ترقى قلب ربنا إن الإنسان يصلي هو لما يكون نفسه مرة كده ومجروح، وبكت دموع ونذرت نذر. وده يورينا شخصية حنة إنها كانت امرأة مصلية، she was a woman of prayer، وتورينا قوة الصلاة لما يكون الإنسان مر النفس. يبقى حنة عملت كم حاجة؟ ثلاث حاجات. إيه الحاجات اللي عملتهم حنة؟ مين يقولهم معايا؟ صلت، بكت، نذرت. ده درس نتعلمه الكتاب المقدس احنا ماشيين عليه. لما يكون عندنا حاجة صعبة في حياتنا وتعبانة نعمل الثلاث حاجات دول، نبكي قدام، نصلي قدام ربنا، نبكي له بدموعنا، ننذر نذر ربنا يحقق لنا كل اللي احنا عايزينه. وقالت كده حاجة حلوة، يا رب الجنود، ابتدت تطلب من ربنا مش من حد تاني. والكتاب المقدس هنا يقول لنا حاجة حلوة، طب ما انت كل سنة بتصلي، لكن يقولوا في السنة دي أكثرت في الصلاة، زودت، قعدت تصلي بقى بدموع وشغالة. وعالي الكاهن يلاحظ فمها، وكانت حنة تتكلم في قلبها فقط وشفتها فقط تتحركان وصوتها لم يسمع، ما كانش طالع لها صوت. على فكرة هنا عالي الكاهن حس أو افتكر إن هي إيه؟ سكرانة. طب ليه ظن إنها سكرانة؟ لأن من عادة اليهود زمان لما يصلوا يصلوا بصوت عالي. أنتوا فاكرين صلاة الفريسي والعشار؟
الفريسي قاعد يقول يا رب انا لست مثل ما الناس، انا بدفع وبعمل وبصلي فالناس سمع صلاته. والعشار ايه؟ قال اللهم ارحمني انا الخاطئ. احنا عرفنا منين الصلوات دي؟ لان زمان اليهود لما يدخلوا الهيكل يصلوا بصوت ايه؟ صوت عالي، لكن هي ما كانش صوتها طالع. فافتكر ان واحدة سكرانة، وهنا حنا كانت بتصلي من قلبها. وعلى فكرة الصلاة من القلب اكتر كتير تأثير من الصلاة من الشفايف. في واحد كده تلاقيه بيكلم ربنا جوه قلبه. مين في الكتاب المقدس ما كلمش ربنا وربنا قال له ما تخافش اعملك اللي انت عايزه؟ كان قبل صمويل. مين فاكرين موسى على شط البحر؟ مش ابونا اداكم موسى امبارح؟ موسى على شط البحر لما لقى البحر قدامه والاسرائيليين المصريين جايين من ورا، وقف كده وبص لربنا. ربنا قال له ايه؟ قال له مالك تصرخ الي؟ مع انه صمويل ما كانش فتح بقه، بس كان بيصلي جوه ايه؟ جوه قلبه. اكتر صلاه توصل لربنا الصلاه اللي طالعه من القلب. هنا حنا كانت بتصلي من قلبها بمراره، بمراره نفس، وزي ما قلت ده اقوى بكتير من الصلوات بصوت عالي. احبائي ربنا بيسمع كل انا من انات قلبنا. التنهيده دي لما واحد يبقى متضايق ويعمل كده بس يا رب، دي ربنا يتأثر بها جدا اكتر ما واحد يقعد يتكلم ساعتين كلام فاضي وهو مش حاسس بيه. ربنا فرح بتنهدات قلب حنة، فرح بدموعها، فرح بندرها. ربنا استجاب لصلوات حنة. عشان كده علي الكاهن قال لها يا امرأة انزع خمرك عنا. قالت له يا سيدي لست، انا مش سكرانة، انا امرأة مرة النفس. قال لها طب خلاص ربنا يديكي سوء لقلبك. وعلى فكرة حنة دي كانت انسانة مؤدبة جدا، محترمة جدا، كانت ست زي ما بيقولوا عنها كده كمل. عارفة في الهيكل مسموع ان ولاد علي الكاهن فاسدين، وان علي الكاهن مش بيقول له حاجه، لكن هي كانت تخاطبه تقول له ايه؟ يا سيدي. تحترم الكهنوت جدا وتقول له يا سيدي، وكانت متضعه جدا تقول له امتك انا خدمتك. يا حنة الشخصيه العجيبه دي. عشان كده صمويل طلع شارب من حنة حاجات كتيره هقولها لكم. علمت صمويل الصلاة ازاي يصلي، علمته ازاي يكون متضع، علمته ازاي يحترم الكهنوت رغم انه عارف ان عالي الكاهن ملكه هيروح وهيموت وربنا شال عنه الكهنوت، ولكن كان بيحترمه جدا ويخاف عليه. ولما نداه مش بس يروح له، ده يروح له جالري يقول له ركض اليه، يعني جري. اول ما عالي الكاهن قال لها زي اليومين دول ربنا هيديكي، ربنا هيديكي من لدنه سوء لقلبك، على طول وثقت في كلام ربنا. وثقت، قامت اكلت وتعزت، وشها اتغير بقى، ضحكت وفرحت، لان خلاص كلام ربنا بالنسبه لها حاجه مش هترجع. كان عندها ثقه وايمان باستجابه ربنا لصلواتها، عندها ثقه وايمان باستجابه ربنا لصلواتها. مشكلتنا احنا ما عندناش ثقه ولا ايمان في استجابه ربنا لاي حاجه لينا. فاكرين يمكن قصه كلنا عارفينها، لما عيله من العائلات، كان بلد من البلاد ما فيهاش مطر، والعيله دي قالوا رايحين الكنيسه، وهم رايحين الكنيسه فبيقولوا لها رايحين الكنيسه ليه؟ حد يشوف الكاميرا؟ خلاص. قالوا للبنت احنا رايحين الكنيسه عشان نصلي. قالوا لهم تصلوا ليه النهارده؟ مش يوم الكنيسه خلصت. قالوا لا احنا نصلي عشان المطر ينزل. فالبنت وهي في العربيه قالت لهم طب استنوا، وجريت على البيت تاني، جابت الشمسيه وطلعت. قالوا انت جايب الشمسيه ليه؟ قالت لهم احنا مش هنصلي عشان المطر ينزل. قالوا لها اه. قالت لهم خلاص يبقى هنرجع، عايزين هنحتاج الشمسيه.
عندها ثقة وإيمان إن ربنا هينزل المطر. مشكلتنا إن إحنا ما عندناش الثقة دي، وعشان كده حنا لما ربنا ادها صموئيل قعد معاها في البيت كم سنة؟ 3 سنين، لغاية ما فطمته، رضعته الإيمان، علمته الاتضاع، علمته الصلاة، علمته احترام الكهنوت، علمته، وبعد كده خدت الندر بتاعها وطلعت على فين؟ على الهيكل، على خيمة الاجتماع، وقالت أنا هقدمه هو كله لربنا، مش هحلق له شعره، وهقدمه يقعد يخدم ربنا طول أيام حياته. مين فينا يقدم ربنا؟ لربنا ابنه. ده احنا ساعات ناس كتيرة لما حد من ولادنا يتقدم للرهبنة أو كده، لا لا إزاي، ونبقى عاملين مناحة إنه واحد من ولادنا داخل الدير أو هيترهبن. وخدت معاها إفد دقيق وزقة قمر وثلاث سيران، يقولوا العطية اللي قدمتها والنذر اللي قدمته ده يكفي قرية بحالها، ولكن هي كانت كريمة وكان ألقانا جوزها كريم جدا. وحنا لما راحت الخيمة صلت صلاة رائعة جدا، تقول فرح قلبي بالرب، ارتفع قرني بالرب. في صحاح الثاني تقول كده ايه؟ فصلت حنا وقالت فرح قلبي بالرب، ارتفع قرني بالرب، اتسع فمي على أعدائي، لأني قد ابتهجت بخلاصك. ليس قدوس مثل الرب، لأنه ليس غيرك، وليس صخرة مثل إلهنا. نفس الكلام أخذت منه الست العذراء في التسبيحة بتاعتها في لقاء 1، خدت منه من حنة. مين؟ من صلاة حنة. يا ريت أحبائي كلنا لما نطلب طلبة من ربنا وربنا يحققها ما نهتمش كتير بالطلبة. يعني شوفوا دي ربنا ادها ولد، ما اهتمتش بالولد قدمته لربنا، لكن اهتمت بمين؟ بربنا اللي ادها الولد. اهتمت بربنا وخلت تشكر ربنا، ما اهتمتش بالعطية لكن اهتمت بمين؟ بالعاطي. هنا جويز was not only in the gift but in the giver. ما اهتمتش بالهدية لكن اهتمت بمين؟ باللي ادها العطية اللي هو رب المجد يسوع المسيح. وابتدت تقول التسبيحة الحلوة بتاعتها، وابتدت تتكلم وتفرح بعطايا ربنا. وكانت حنة بتزور صموئيل كل سنة وتقدم له جبة جديدة، لبس جديد، لبس الكهنوت. وزي ما قلت ان حنة كان ليها تأثير كبير على مين؟ على صموئيل. علمته 3 حاجات قلناهم، ايه هما؟ شربته الإيمان، شربته الاتضاع، شربته الصلاة. علمته إزاي يبقى عنده إيمان في ربنا، علمته إزاي يكون متضع، علمته إزاي يصلي. وده لازم كل أم فيكم تعلم ولادها 3 حاجات دول: إيمان، اتضاع، صلاة. Faith, humility, prayer. لازم كل أم تعلم ولادها 3 حاجات دول. بالرغم ان بعد كده بيورينا قد ايه العصر، انا قلت عصر مسلم مظلم وفي فساد، لان ولاد علي الكاهن كانوا فاسدين، وكانت الناس عارفه ان كلهم فاسدين، وعارفه ان كلهم عوجوا الكهنوت ودمروه، ولكن صموئيل في وسط الوسط ده كان حافظ نفسه، لان كانت مامته مرضعاه الايمان كويس. كان في قصة حلوة، بنت باباها اتجوز واحدة مش كويسة، ست ما كانتش كويسة، خلت بنت، والراجل ده كان راجل أمين جدا في حياته مع ربنا، ربى البنت تربية حلوة. مامتها بعد ما مات باباها رجعت لانحرافها تاني، وكانت تفتح بيتها كل يوم، تجيب رجالة طول الليل وتسكر ويعملوا رقص وغنى وحاجات صعبة. والبنت لما كبرت دخلت كلية طب، ده قصة حقيقية يعني، فكانت مش عارفة تروح فين، لكن كانت عاملة على الأوضة بتاعتها ترابيس وقفال من جوه جامدة، وتيجي عارفة مامتها بتبتدي السهرات الساعة 10 بالليل، تيجي الساعة 9 تدخل الحمام
وتملى لها أزازة مية وتدخل أوضتها وتكتبها وتقفل عليها الترابيس وتقعد في أوضتها طول الليل. الزبائن عند ميتها يمشوا الساعة 5 الصبح، لكن هي في وسط الفساد ده كانت عايشة قديسة. أب اعترافها يقول بعد ما خلصت كلية الطب طلعت على الدير على طول، لأنها كانت برغم الفساد اللي موجود في بيتها لكن هي كانت حافظة إيه؟ حافظة نفسها، لأن باباها غرس فيها قيم ما حدتش عنها خالص. زي حنة كده غرست في صمويل وكل سنة تطلع تديله دروس، صمويل بقى في وسط الفساد ده حاجة حلوة. كان علي الكاهن ولاده فاسدين وما كانش بيشيلهم من الكهنوت، واحد غير علي كان فصلهم، وكانوا الغلمان بتاع الكهنة فساد ما بعده فساد. يقول كانت خطية الغلمان عظيمة جدا أمام الرب، لأن الناس استهانوا بتقدمة الرب. ده في ناس كانت بطلت تروح تسجد لربنا من كتر الفساد بتاع أولاد عالي وفساد الغلمان. لكن برغم الفساد ده كان صمويل موجود في الهيكل وكان بيخدم ربنا وما كانش همه كل الفساد دوا. وكان كل سنة مامته تطلع تجيب له الجبة دي وتقدم ذبيحة السنوية وترجع وتطمن عليه. وكانت واثقة ان ابنها عمره ما هيبعد عن الإيمان، عمره ما هيبعد عن الاتضاع، عمره ما هيبطل صلاة، لان ده اللي غرسته فيه. كانت أهم علاقة عند حنة وألقانا وصمويل هم علاقتهم بربنا، بربنا العاطي اللي بيدي الكل. وزي ما شفنا الفساد اللي موجود في الإصحاح الثاني من آية 23 ل 25 يقول كده في آية 26 حاجة حلوة، يقول أما الصبي صمويل فتزايد نموا وصلاحا لدى الرب والناس أيضا. أما الصبي صمويل فتزايد نموا وصلاحا لدى الرب والناس أيضا. تخيل واحد في وسط البيئة الصعبة دي يزداد نمو ويزداد صلاح قدام مين؟ قدام ربنا وكمان قدام الناس. في صحاح 3 نشوف ربنا هو بيكلم صمويل ويورينا اتضاع صمويل ازاي. يسمع صوت ربنا يقول له صمويل صمويل، يجري على علي الكاهن يقول له هل دعوتني يا سيدي؟ يقول له لا اتضجع ونام. يرجع تاني صمويل صمويل، يرجع لغاية في المرة الثالثة. حتى الكتاب يقول ايه؟ بصوا الركضة، كان صمويل بيجري على مين؟ على عالي، يفتكر هو اللي بيناديه. عالي الكاهن فهم بقى فقال ده صوت ربنا، فقال له في المرة الثالثة لما تسمع الصوت ده ترد وتقول له تكلم يا رب فأن عبدك ايه؟ عبدك سامع، تكلم يا رب فأن عبدك سامع. وابتدى عالي، لو واحد غير عالي منه رغم ان هو حاس انه الكهنوت هيتشال من بيته وان هو ممكن تحصل له حاجة، لكن كان برضو في حاجة حلوة بيحاول يعرفها لصمويل النبي. وده نفسنا يبقى تدريب لينا، لما نحس كده عندنا مشكلة وعايزين نسمع صوت ربنا صلي بدموع زي حنة، صلي بدموع وقول له تكلم يا رب فان عبدك ايه؟ عبدك سامع، تكلم يا رب فان عبدك سامع. ربنا كلم صمويل وقال له على كل اللي هيحصل لبيت علي الكاهن وقال له ان الكهنوت هيروح. صمويل خاف يقول لعلي الكاهن على اللي قاله له ربنا، ولكن علي الكاهن اصر ان صمويل يقول له. فكان رد علي الكاهن اكثر من رائع. ده صمويل قال له ايه؟ قال له ولادك هيموتوا، كهنوت هيتشال وانت هتموت، وبيتك مش هيتشال منه الكهنوت الى الابد. تخيلوا رد علي الكاهن يقول ايه؟ هو الرب ما يحسن في عينيه يفعل، هو الرب ما يحسن في عينيه يفعل. وبعد كده في ايه 19 في الاصحاح الثالث يقول ايه؟ وكبر صمويل وكان الرب معه. خلي بالكم الآية الجاية دي، ولم يدع شيئا من جميع كلامه يسقط إلى الأرض. لأجل أمانة صمويل، إيمانه، اتضاعه، صلواته، كان كل حاجة يقولها صمويل عمرها ما ترجع، لا تسقط
إلى الأرض من أجل قداسته واتضاعه وصلواته. ربنا ما كانش بيخلي ولا كلمة من كلام صموئيل تسقط إلى الأرض. وعرف جميع إسرائيل من دان إلى بئر سبع أنه قد اؤتمن صموئيل نبيا للرب. يقول كده بعد كده حاجة جميلة جدا: وعاد الرب يتراءى في شيلوه، لأن الرب استعلن لصموئيل في شيلوه بكلمة الرب. كان في وقت كبير ربنا ما فيش رؤى، وكان كلمة الرب عزيزة في تلك الأيام، ما فيش كلام من ربنا، زي ما تقولوا السماء اتقفلت عن الأرض، ما فيش صلة بين السماء والأرض لأن كان في فساد. رجع ربنا تاني يتراءى بعد ما كان في الإصحاح الأول، في أول إصحاح 3 بيقول: كان كلمة الرب عزيزة في تلك الأيام ولم تكن رؤى كثيرا. ابتدت ترجع تاني والناس تحس ان ربنا ابتدى يكلمهم تاني. طول ما في امانه وطول ما في محبه ربنا موجود. اقول لكم حكايه حلوه حصلت ايام الانبا يوساب في اسكندريه. البابا يوساب، عارفين البابا يوساب اللي هو البابا الكام، 116 ولا 115؟ 115. وهو في المرقصيه كده مره جاله الفراش بتاع الكنيسه، قال له: يا سيدنا يا سيدنا. قال له: في ايه؟ قال له: الحق مرمورس بطل يظهر. قال له: مرمورس مين اللي بطل يظهر؟ قال له: مرمورس. قال له: مرمورس بيظهر؟ قال له: كل يوم بيطلع يتمشى في الجنينه، عارفين الباركينج بتاع المرسيه ده، كان جنينه كان مزروع شجر كده. قال له: بطل يظهر بقاله اسبوع. فالبابا يوساب احتار يعمل ايه، فنادى الكهنه بتوع الكنيسه قال لهم: تعالوا انتوا في حاجه بينكم وبين بعض. قال له: احنا متخاصمين بقالنا اسبوع. قال لهم: جاتكم نيلة، متخاصمين ايه؟ ده مرمورس بطل يظهر، فلازم تتصالحوا فورا. فعملوا مطانيات لبعض وتصالحوا. بعد يومين كده البابا راح نادي الفراش، قال له: تعالى يا عم فلان. قال له: نعم سيدنا. قال له: مرمورس رجع يظهر؟ قال له: اه رجع سيدنا امبارح. المحبة تخلي فيه رؤى وتخلي ربنا موجود، لكن طول ما في عدم أمانة، في فساد، في بعد عن ربنا، في عدم محبة، ربنا مش موجود. زي في بيوتنا، بيوتنا ليه ربنا مش موجود؟ عشان ما فيش محبة، فيش محبة. فتلاقي تحس تدخل البيت تحس ان فيش ربنا، في بس لان في قساوة قلب. الايام دي بقى كلنا في عندنا قساوة قلب. وعلى فكرة قساوة القلب دي مش بتيجي من حاجة غير بعدم التوبة. الانسان التايب قلبه حلو، الإنسان الغير تايب قلبه قاسي ويستبيح أي حاجة يعملها، يضرب يشتم يعمل مصايب، الإنسان القلب قاسي. نلاقي بعد كده في الإصحاح الرابع تبتدي خدمة صموئيل. خدمة صموئيل يقول: وكان كلام صموئيل إلى جميع إسرائيل، وابتدى صموئيل يتكلم مع الشعب. الشعب طلع يحارب من غير ما ياخدوا رأي ربنا، من غير ما ياخدوا رأي صموئيل، فتهزموا. أول ما تهزموا خدوا معهم تابوت الإيه؟ العهد، فاتخذ منهم. وأول ما اتخذ منهم، في ناس تفتكر إنه مهما كان خاطئ وحش لو لبس صليب خلاص ربنا هيكون معاه. لا طبعا، ولا يعمل لك حاجة الصليب. لو دق صليب على إيده ولا يحصل حاجة. الشعب قالوا: إحنا ناخد تابوت العهد يخلينا نغلب، ما أنتوا فاسدين ووحشين، لا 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 احنا نقدر نغلب، ما معنا التابوت. لا، التابوت اتخذ منهم واتهزم واتبهدلوا واتقتل منهم ناس كتير. اوعى تفتكر ان الصليب اللي على صدرك ولا التاتو اللي انت عامله صليب ولا حتى حاطط في بيتك صور كل القديسين وانت وحش ده يغير لك حاجه. بركه، لكن انت لازم من جواك يبقى ربنا موجود. ما ينفعش يبقى حاجة خارجية موجودة. يعني في واحد يقول لك: ايه، انا قريب ابونا فلان، انا قريب الانبا فدان، انا متصور مع البطرك. مرة واحدة اتجوزت واحد في اسكندرية، وايه بقول لها وضربها وقتلها وطلع متجوز قبل كده وبهدل دي، ولا بنتي جبتيه منين دي؟ قلت له: ده انا شفته مرة واقف في دير مريمينا مع ابونا صليب. قلت له: يعني واقف بقى قديس؟ ساعات احنا نشوف واحد متصور مع البابا، ده متصور مع البابا. طب ما اي حد هيجي جنب البابا يقول عايز اصور هيصوره، والبابا هيقول لحد لا.
قريبة ابونا ده انا الانبا فلان يبقى خال مامتي ولا ممكن تطلع انت صايع ووحش وبعيد عن ربنا خالص. ملهاش علاقة ابدا الحاجات والمناظر الخارجية. الفيسبوك ده بقى بيدينا صور مزيفة عن ناس مضيعة وفاكروا عن الناس تفتكرها ياه ده بص صوره صوره ايه يا عم ده. في واحد مرة جه لقيته اول مرة جه الكنيسة وانا عارفه ان هو مش ارثوذكس خالص وجه قعد ومامته معاه وقعد يتصور معايا وصوريني كذا احضني يا ابونا مش عارف ايه يا ابني في ايه. وفوجئت بقى كده ان هو راح يخطب في ولاية تانية فعايز بنت ارثوذكس فعايز يوريهم انه ابونا صاحبه بقى وحبيبه فلازم يوريهم الصور. فالناس بيسالوني عليه قلت لهم يعني انا اعرفه بس مش قريب منه يعني. بس قالوا لي طب هو يعني في الكنيسه من زمان؟ قلت لهم مش في الكنيسه من زمان انا لسه اول اسبوع يجي يحضر معايا. بس هو استغل الحاجات دي عشان يبان ان هو ايه يبان ان هو حلو. فالشعب هنا حب ياخد تابوت العهد. تابوت العهد اتاخد منهم والحرب انتهت وتهزموا. تابوت العهد قعد في عند الفلسطينيين كل ما يحطوه بيت من بيت الآلهة الآلهة تتكسر. عملوا فران ذهب وعملوا طلع لهم بواسير وبتاع لغاية ما حطوا على بقرتين ورجعوه تاني لمين؟ لشعب إسرائيل. المهم نرجع تاني لشخصية صموئيل عشان نخلص عشان الوقت. بعد ما رجع التابوت نلاقي صموئيل النبي كلم الشعب في إصحاح 7 آية 3 يقول كده وكلم صموئيل كل بيت إسرائيل قائلا إن كنتم بكل قلوبكم راجعين إلى الرب فانزعوا الآلهة الغريبة والعشتروت من وسطكم واعدوا قلبكم للرب واعبدوه وحده فينقذكم من يد الفلسطينيين. بصوا بقى الناس لما تسمع لكلمة ربنا ولما يكون الكاهن أو النبي أو الخادم في روح ربنا يقول كده فنزع بنو إسرائيل البعليم والعشتروت وعبدوا الرب وحده and served the Lord only. عبدوا الرب وحده. تخيلوا كده لو احنا طلعنا النهاردة من الكنيسة ما بنفكرش غير في ربنا بس. لو عملناها الليلة دي صدقوني ربنا يعمل معانا عظائم كتيرة. لو النهاردة ما فكرناش غير في ربنا بس. هنا نشوف صموئيل النبي وازاي انتصر على الأعداء. انتصر بإيه؟ احنا شفنا شمشون انتصر بقوته لكن بقوته الجسدية. لكن صموئيل كان كل اهتمامه بإيه؟ من يعرف؟ بالصلاة. كل اهتمامه بإيه؟ بالصلاة. صموئيل اهتم بالصلاة، اهتم عمل مدرسة للأنبياء، علم الشباب والشعب، وكان بيفتقد بيلف كل البلاد ينادي في الشعب بالرجوع إلى الله. عمل نهضة كبيرة. تفتكروا مثلا أبونا الآباء هنا عاملين نهضة ليه؟ عشان الناس ترجع تتوب وترجع لربنا. مشكلة عارفين احنا بنرجع لربنا ظاهريا لكن قلبنا زي ما قال الكتاب هذا الشعب يعبدني بشفتيه أما قلبهم فمبتعد ايه عني. كنت بتكلم في عظة امبارح في نهضة وبقول لهم عن الصلاح والتوبة المستمرة. بقول لهم احنا كنا في مصر الناس اللي عارفيننا في اسكندرية كنا بنقعد ناخد اعترافات للساعة 2 بالليل. يعني انا فاكر عند المكتب بتاعي الاقي مثلا 100 واحد قاعدين بيدوهم تذاكر كده كنا نوصل ل150 واحد معاه ورقة رقم ده واحد ده اتنين ده تلاتة ده 100 ده 120 مستنين يعترفوا. هنا احنا بنقعد بالاسبوع ما لقيتش واحد هتعترف. كنا في مؤتمر معايا مجموعة من الاباء جالك حد الاسبوع ده؟ لا. مفيش ولا واحد اعترف؟ لا. كلكم حلوين كلنا قديسين. قلت لهم طب ما تيجي نعترف لبعض احنا وخلاص. مشكلة الإنسان اللي حاسس نفسه كويس ده يضيع. حاسس نفسه كويس ده يضيع. يعني كنت في زيارة من شوية كده وبعدين إيه حد من السيدات تقول لي إيه بص أنا جاية هقعد هنا فترة فأرجوك لازم أبتدي أعترف زي زمان.
في ناس عايزة تتوب عايز تعترف، لكن هنا بقينا لا مبالاة، عايزين نتناول وخلاص. طب فين؟ كلنا حاسين ان احنا احسن من بعض، وده يضيعنا كلنا. عارفين امتى نحس ان احنا هندخل السماء ونبقى حلوين؟ لما كل واحد فينا يحس انه اوحش واحد في الكنيسة. وده يبان امتى؟ لو بطلنا ايدينا، لو قعدت كده يوم ما تتكلمش على حد، يبقى انت فعلا هتبتدي في طريق صح. هنا صمويل خلى الشعب كله قدم توبة جماعية، ورجع شعبنا كله للرب، شعب إسرائيل كله رجع للشعب للرب. يقول وصلى لهم واستقوا ماء وسكبوه أمام الرب وصاموا في ذلك اليوم وقالوا، قالوا تعبير رائع كده، قد أخطأنا إلى الرب. We have sinned against the Lord. قد أخطأنا إلى الرب، إحنا أخطينا لربنا. يقول كده وقضى صمويل لبني إسرائيل في المصفاة، ولما سمع أخطاب الفلسطينيين صعدوا إليهم، فخاف الشعب وطلب من صمويل النبي وقالوا له. لا آية جميلة كده، لما الناس كده تقول لأبونا صليلي يا أبونا أنا تعبانة، بس مش صليلي وأنا قاعد. في اتنين كده عندي أعرفهم، يعني كوارث. عارفين يعني ايه كوارث؟ يعني بيعملوا كل المصايب اللي في الدنيا ومعروفين للناس كلهم، يعني مش انا بقول عليهم حاجة وحشة، بس كل ما يشوفنا ايه ابونا صللنا، صلي اصللكوا ايه؟ طب ما انتوا تصلوا، توبوا الاول عشان اصللكوا. طب خدوا تدريب مثلا الحاجة الفلانية. لا ما نقدرش ابونا نبطل الخطية دي. طب انا هصللكوا ازاي؟ ما لو قعدت اصللكوا 100 سنة ان ما تبتوش. شوفوا بني اسرائيل هنا قالوا ايه؟ قد اخطانا الى ايه؟ الرب. بداية توبة. لو انت ابتديت مع صلوات الكاهن او الاسقف او البطل هتجيب نتيجة، لكن بدون ما انت تتوب عمره ما هتيجي نتيجة. بدون ما تقول اخطأنا الى الرب مش هتيجي نتيجة، لانه في الاول كانوا فاكرين لو معاهم تابوت العهد هيكسبوا برغم اختامه الصعبة، لكن دلوقتي تعلموا الدرس، ابتدوا يتوبوا، قالوا قد اخطأنا الى الرب. وعملوا ايه تاني؟ صلوا، صاموا، وطلبوا شفاعة صمويل النبي. صلوا، صاموا، وقالوا لصمويل لا تكف عن الصراخ من أجلنا إلى الرب إلهنا فيخلصنا من يد الفلسطينيين. عملوا كم حاجة؟ ثلاثة. صلوا، صاموا، اتشفعوا. يعني إحنا ده ناخده أسلوب حياة. عندي مشكلة، أصلي الأول وأصوم وبعدين أطلب شفاعة حد من ست العذراء أو حد منين من القديسين معايا يسندني. صلوا وصاموا وطلبوا شفاعة صمويل النبي، وقالوا له كده لا تكفوا عن الصراخ من أجلنا إلى الرب إلهنا فيخلصنا من يد الفلسطينيين. وابتدى صمويل يسمع منهم طلباتهم، يقف قدام ربنا يصرخ ويصلي، ربنا يقول له الإجابة، ينزل يقول لهم الإجابة. وده دور الكاهن ودور الخادم ودور أي إنسان شفيع، إنه يحط طلبات ولاده قدام ربنا وربنا يديله الرد على طول من عنده، يطمنهم، يقول لهم اطمنوا ربنا هيكون معاكم. لدي موسى لما سمع من ربنا وقال له ربنا مالك تصرخ إلي، رغم إنه موسى ما فتحش بقه، فموسى اطمن وقال للشعب كله رغم إن المصريين جايين من ورا والبحر قدامه، قال لهم قفوا وانظروا خلاص الرب الذي يصنعه معكم اليوم. كان صمويل النبي في حياته قليل الكلام، ما كانش بيتكلم كتير، لكن كانت كتير الصلاة جدا، كانت حياته كلها صلاة. وشفنا ده في مواقف ازاي ربنا في الوقت ده من صلاة صمويل أرعد على الفلسطينيين وخلاهم هربوا وانتصر الشعب من غير ما حد يمسك سيف. ربنا يدي نصرة بصلواتهم. شفنا أيام يشوع ربنا قال لهم بس لفوا حوالين أريحة كل يوم 7 مرة وفي اليوم السابع 7 مرات واضربوا بالبوق، الأسوار وقع ما عملوش حاجة. لما يكون معانا ربنا نغلب وننتصر، لكن مش معانا ربنا ما نغلبش. عشان كده في عهد صمويل الشعب استراح جدا واسترد كل المدن اللي أخذها منه الفلسطينيين، حتى الأعداء بتاعهم، حتى أقوى أعدائهم المديانيين عملوا صلح معاهم، وكانت أيام صمويل كلها أيام سلام. ليه؟ لأنهم رجعوا لمين؟
لربنا، وربنا كان معهم. وفي الإصحاح السابع بيقول لنا قضى صموئيل لإسرائيل كل أيام حياته، وكان يذهب من سنة إلى سنة يدور ويدور في بيت إيل والجلجال والمصفاه، ويقضي لإسرائيل في جميع هذه المواضع، وكان يرجع إلى الرامة لأن بيته كان هناك. كان دايم الافتقاد واللفة على الناس، يشوف مشاكلهم ويحلها. وبنى مذبح لربنا، وابتدى صموئيل كبر وشاخ. في صحاح 8 يقول كده، لما شاخ صموئيل حصل إيه بقى؟ ولاده ما مشيوش على طريقه. بس خلي بالكم، صموئيل ما عملش زي علي الكاهن. صموئيل عزل ولاده من القضاء ومن الكهنوت، قال لهم كده هو ذا أولادي بينكم، خلاص ما بقوش لا قضاء ولا كهنة. لما عرف أن ولاده وحشين قال خلاص أنا هعزلهم. الشعب هنا قالوا له إحنا بقى خلاص زهقنا، وإنت كبرت وشخت وولادك مش حلوين، عايزين ملك زي الشعوب التانية، عايزين ملك. زعل صموئيل وقال لهم دول رفضوني، وراح لربنا. ربنا قال له هما ما رفضوكش أنت، هما رفضوني إيه؟ أنا. لكن اعمل لهم، استمع لصوتهم واعمل لهم إيه؟ ملك. قال الرب لصموئيل استمع لصوت الشعب في كل ما يقولون لك، لأنهم لم يرفضوك أنت بل إياي رفضوا حتى لا أملك عليهم. ربنا هنا طبطب على صموئيل وقال له ما تزعلش. ليه؟ لأن حياة صموئيل زي ما قلت كانت كلها صلاة، والإنسان المصلي دايما ربنا ما يسيبهوش، دايما ربنا معاه، دايما يطبطب عليه، دايما يطمنه، دايما يبعث له تعزيات. وجي صموئيل كلمهم بكلام ربنا، قال له خلي بالكم الملك ده هياخد من ولادكم ويشغلهم عبيد عنده، وهيعمل وياخد من أراضيك وياخد. قالوا له عايزين، قال لهم خلاص. وابتدى يمسح لهم شاول الملك، وشاول ما مشيش حسب ربنا ومسح داود بعد كده ملك زي ما احنا عارفين. وعشان كده صموئيل النبي اتسمى بمسح ايه؟ الملوك. في صحاح 12 اخر حاجه نلاقي الخطاب الوداعي بتاع صموئيل. صموئيل كده في صحاح 12 في الخطاب الوداعي بتاعه قال كلام رائع. وقال صموئيل لكل إسرائيل ها أنا قد سمعت لصوتكم في كل ما قلتم لي وملكت عليكم ملكا، والآن هو ذا الملك يمشي أمامكم، وأما أنا فقد شخت وشبت، وهو ذا أبنائي معكم. أبنائي خلاص ما بقوش لهم دور في الخدمة، أنا عزلتهم، وأنا قد صرت أمامكم. خلي بالكم الكلام الحلو ده، وأنا قد صرت أمامكم منذ صبي إلى هذا اليوم، ها أنا ذا فاشهدوا علي قدام الرب وقدام مسيحه، ثور من أخذت وحمار من أخذت ومن ظلمت ومن سحقت ومن يد من أخذت فدية لأغضي عيني عنه فأرد لكم. فقالوا لم تظلمنا ولا سحقتنا ولا أخذت من يد أحد شيئا. يعني الشعب كله برأ صموئيل إنه ما عملش حاجة غلط. دي حاجة حلوة، اولا لصموئيل انه يبرأ نفسه قدام الناس، ثانيا عشان شاول الملك يتعلم ازاي صموئيل مشي بامانه قدام ربنا طول ايام حياته. فقالوا لم تظلمنا ولا سحقتنا ولا اخذت من يد احد شيئا. فقال لهم شاهد الرب عليكم، خلي بالكم اللي جاي ده، وشاهد مسيحه اليوم هذا، ان المسيح اللي هو الملك شاول، انكم لم تجدوا بيدي شيئا. فقالوا شاهد. فقال صموئيل للشعب الرب الذي أقام موسى وهارون وأصعد أباكم من أرض مصر، فالآن أمثلوا فأحاكمكم أمام الرب بجميع حقوق الرب التي صنعها معكم وعباكم. وابتدى يكلمهم عن يعقوب، يقول فصرخوا إلى الرب وقالوا أخطأنا لأننا في الآية 10 تركنا الرب وعبدنا البعليم والعشروت، فالآن انقذنا من يد أعدائنا فنعبدك. فأرسل الرب يربع وبدان ويفتاح وصموئيل وأنقذكم من يد أعدائكم. بيحكي لهم الكلام اللي حصل، لكن في الآخر يقول لهم صموئيل لكل إسرائيل ها أنا قد سمعت صوتكم وعملت لكم الملك اللي أنتوا عايزينه المسيح. وابتدي زي ما قلت بيحط شاول، بيبرأ نفسه بيحط شاول على الطريق الصحيح، أنه لازم يمشي بأمانة قدام ربنا ويبرأ ذمته قدامهم ويوريهم أنه عزل ولاده. وقالوا له لم تظلمنا ولا سحقتنا ولا أخذت من يد أحدا شيئا. يقول كده وكان صموئيل النبي يحب أن يعرف شاول الملك إزاي أنه كانت طرقه مستقيمة قدام ربنا طوال حياته.
وإن حياته كانت حياة صلاة قداسة على الأرض. لم يوجد إنسان في كل الشعب بكته على خطية هو عملها أو ارتكبها. طلب الشعب من صموئيل الصلاة عنهم، الشعب قالوا له صلي عننا. وفي إصحاح 12 آية 19 خلي بالكم في آية جميلة جدا يقول صموئيل كده: أما أنا، خلكوا الآية الجميلة دي، فحاشا لي أن أخطئ إلى الرب، أما أنا فحاشا لي أن أخطئ إلى الرب فأكف عن الصلاة من أجلكم، بل بأعلمكم الطريق الصالح والمستقيم، لغاية آخر إصحاح 12. أما أنا فحاشا لي أن أخطئ إلى الرب فأكف عن الصلاة من أجلكم، بل أعلمكم الطريق الصالح المستقيم. زي ما قلنا أحبائي، حياة صموئيل النبي كانت قدوة للشعب، قدوة لنا كلنا، حياة لازم نتعلم منها كلنا، لأن حياة رجل من رجال العهد القديم، رجل صلاة، رجل اتضاع، ممزوجة بإيمان قوي. عارفين لما واحد كده يكون مصلي عنده إيمان، عنده ثقة في ربنا؟ يا ريت أحبائي حياتنا تبقى زي حياة واحد زي صموئيل النبي، حياة كل واحد فينا، كل شخص، كل خادم، كل كاهن، تكون عنده ثقة، عنده إيمان، يكون عنده اتضاع، حياة كلها صلاة، يصلي ما يسيبش وقت، ويكف عن الصلاة من أجل نفسه ومن أجل الشعب. وبعد كده يقول لنا: ومات صموئيل النبي بعد ما كان داود هربان من شاول في بريت عن جد، ومات صموئيل بعد ما شاخ، ولم يوجد إنسان بكته على خطية. الكنيسة أحبائي بتعيد لصموئيل النبي يوم 9 بقونة. رب المجد كده بشفاعة الستة العذراء اللي احنا في نهضتها يدينا كلنا حياة مقدسة، حياة كلها صلاة، حياة كلها اتضاع، حياة كلها أمانة في خدمتنا، زي حياة صموئيل النبي اللي كانت كلها حياة صلاة، حياة اتضاع، حياة كلها تسليم لربنا، مبنية على إيمان قوي بشفاعة الست العذراء وقديس الأنبا شنودة والأنبا توماس وحبيبنا صموئيل النبي. ربنا يبارك في حياتكم، لإلهنا كل الكرامة والمجد من الآن لأبد، أمين. أنت أكثر جميعنا لأنك أنت فخر العذراء مريم والدة الإله. Many women received honors. Θεότο κοσμαρία σμάβεν βένσο εντευκάνε νόβινα βόλτο βέμε πσοί σε ρίγον ως λίτην τε εβέχερεστος βερβαράνε μιολιένα εντευκάνε νόβινα βόλτο βέμε πσοί σε ρίγον بنيوت ثوابن ديكي أصعباتو ماس بيانا خوريتي سنتفكا نوفينا نيفولتو بهم بشوي سرية ونشوي سيوت ناسكي تيس آباشي نتبرش من دريتي سنتفكا نوفينا نيفول جيف اسماروت جيف يوت نمشير من بد نفما إثوه تترياس جيك فولتنو شموس تنتي أوناس. يا أبانا الذي في السماوات، يتقدس اسمك، يأتي ملكوتك، تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض، خبزنا الذي الغد أعطينا اليوم، مغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين علينا، ولا تدخلنا في تجربة لكن نجينا بشري بالمسيح يسوع ربنا، لأن لك الملك والقوة والمجد إلى الأبد، أمين. خم بخريستوس يسوس بنشويس Ονοπιον σου, Κύριε. Σε όμοι τα βόβο.
كبرس خومين سوم تفوفا رن باسي كتب نظمات يسوع. أيها السيد الرب يسوع المسيح ابن الله الوحيد وكم تلا بذا قطع كل ربطات خطايانا وقيل لهم خلصوا محلي زنا ففوق تلاميذ القدس وصوت المكرم بالله الروح القدس من غفرتم لهم خطاياهم ومسكتم عليهم مسكة الآن. أيضا يا سيدنا وخذ عم تأذينا في الكهنوت في كل زمان في كنيستك المقدسة في الخطايا بتحل كل ربطات الظلم. أسألك يا رب عن عبيدك أبي الكاهن وإخواتي وضعفي لهم الحين باسم مجدك لغدسكت يا رب كل ربطات خطيانا وزخنا رحمتك كنا أخطأنا إليك بشيء بالقلب وكذا قلب سير القلب أنت العارب بضعف البصر ومبشر الله مطهرنا باركنا حللنا حال شمك دل قرام العزة وسبود ملايين أبد أمين أمين. كريا لايسون كريا لايسون كريا لايسون أمين الليل يا ذك سابتري كأيو كأيو ابن ماتي كنكاي Kesso se ona soni ona na minti noševo koe može oben šoj si sos behre izbune moje me fjaro mari bek najnim tekir ore soften bek le osotjen mono ona ina kirje lejson kirje lejson kirje flugi sone mine smoje smoje roje sinetan jako nije Bogom besmo Kristus bin Uči Amin se šubi أيها المسيح إلهنا يا ملك السلام أعطينا السلام وقرر لنا السلام في الله نخدع لك المجد والعزة والبركة أمين. ميكا سور زي تبري سنك في الأور فازر وارت إن هيفن محبة الله إلى ابن نعمة الإبن وحيد شاك من بتعطي عقوز تكون مع جميعكم امضوا بسلام سلام الرب يكون معكم. نيابة عن أبونا السانيس وعن ضعفي بنشكر أبونا رفائيل على تشريف وتبريك ودايما كده بعودة الأيام يا أبونا كل سنة كل سنة طيب. Timon, how are you? I told you I was coming today.